آپريشن غضب للحق جاري، پاڪ فوج جو افغانستان ۾ افغان طالبان ۽ خارجي فتني خلاف ڪارروايون، سيڪيورٽي موجب پاڪ فوج ڪابل ۾ 313 ڪور جي انفراسٽرڪچر کي نشانو بڻايو، قنڌار ۾ ايئر فيلڊ جي آئل اسٽوريج سائيٽ ۽ لاجسٽڪ انفراسٽرڪچر تباهه، قنڌار ۾ تراوو دهشتگرد ڪئمپ ۽ پڪتيڪا صوبي ۾ شيرنائو دهشتگرد ڪئمپ کي نشانو بڻايو ويو، اتر وزيرستان ويجهو صدق ڳوٺ ۾ دهشتگردن جي مداخلت جي ڪوشش ناڪام بڻائي وئي. سيڪيورٽي ذريعن جو چوڻ آهي ته آپريشن غضب للحق هدف حاصل ٿيڻ تائين جاري رهندو. وفاقي گهرو وزير محسن نقوي جي صدارت هيٺ اجلاس اسلام آباد ۾ امن امان ۽ شهري سهولتن کي بهتر بڻائڻ لاء اهم فيصلا، وفاقي راڄڌاني ۾ داخلا پوائنٽن جو انگ گهٽائي 25 ڪيو ويو، ريڊ زون کي عملي طور تي فعال بڻائڻ جا حڪم، اثرائتي حڪمت عملي تيار ڪرڻ جي هدايت، شهر جي اهم روڊن تان غير ضروري سامان فوري طور هٽائڻ جو حڪم، گهرو وزير جو چوڻ آهي ته چوڪين ۽ داخلا پوائنٽن تي سخت نگراني ڪندي سيڪيورٽي کي فول پروف بڻايو وڃي، وفاقي راڄڌاني ۾ هر قيمت تي امن امان کي يقيني بڻايو وڃي. ڪي پي جي علائقي لڪي مروت ۾ پوليس موبائل تي حملو، ايس ايڇ او سميت 6 اهلڪار شهيد، پوليس اختيارين موجب شادي خيل ۾ پوليس موبائل کي آء اي ڊي سان نشانو بڻايو ويو، حملي ۾ ايس ايڇ او سميت 6 اهلڪار شهيد ۽ هڪ زخمي ٿي پيو. وزيراعظم شهباز شريف جي جده ۾ سعودي عرب جي ولي عهد شهزاده محمد بن سلمان سان ملاقات، ملاقات ۾ نائب وزيراعظم اسحاق ڊار ۽ فيلڊ مارشل سيد عاصم منير پڻ موجود هو. وزيراعظم پاران آزمائشي حالتن ۾ سعودي عرب سان مڪمل ٻڌي ۽ ڀرپور حمايت جو عزم، ٻنهي اڳواڻن وچ ۾ خطي ۾ تازي اڳڀرائي تي تفصيلي خيالن جي ڏي وٺ ٿي، اتفاق ڪيو ويو ته خطي ۾ امن ۽ استحڪام کي هٿي ڏيڻ لاء گڏيل طور تي ڪم جاري رکيو ويندو. وزيراعظم سعودي ولي عهد کي خاطري ڪرائي پاڪستان هميشه سعودي عرب سان مضبوطي سان بيٺل رهندو ۽ خطي ۾ امن جي گڏيل مقصد کي حاصل ڪرڻ لاء هر ممڪن ڪوشش جاري رکندو. وزيراعظم سعودي عرب جو مختصر دورو مڪمل ڪرڻ بعد وطن واپس پهچي ويو. اسرائيل جي ايران تي وڏي پيماني تي نون حملن جي دعويٰ، تهران ۽ ٻين شهرن ۾ ڌماڪا، انقلاب اسڪوائر ويجهو علائقي ۾ ڌماڪو، ايراني سرڪاري ميڊيا موجب ڌماڪو القدس ريلي ڀرسان ٿيو، اسرائيلي فوج جو چوڻ آهي ته ايراني حڪومت جي انفراسٽرڪچر کي نشانو بڻايو ويو آهي، اسرائيلي فوج جي ايران ۾ نيوڪليئر پروگرام جي اهم سائيٽس کي به نشانو بڻائڻ جي دعويٰ، سريلنڪن پرڏيهي وزارت موجب شهيد 84 ايراني سيلسيون ميتون اڄ وطن واپس موڪليون وينديون، چارٽر جهاز ذريعي لاشن کي ايران منتقل ڪيو ويندو. ايران پاران نئين سپريم ليڊر مجتبيٰ خامنه اي جي بيان کانپوء اسرائيل، آمريڪا ۽ اتحادين تي نوان حملا، 30 ڄڻا زخمي. پاسداران انقلاب جي ميزائل حملو ڪري آمريڪا جي aircraft carrier U S S Abraham Lincoln کي نشانو بڻائڻ جي دعويٰ. روسي ميڊيا موجب ايران ميزائل ۽ ڊرون سان تل ابيب جي مرڪز ۾ آمريڪي فوجي اڏن تي فائر ڪيا. عرب ميڊيا موجب اسرائيل جي اتر واري علائقي ۾ هڪ عمارت تي حملي ۾ 30 ڄڻا زخمي ٿي پيا. حملن بعد بن گورين ايئرپورٽ تي افراتفري پکڙجي وئي. عراق جي اترئين علائقن اربيل شهر ۾ فرانسي فوجي اڏن تي ڊرون حملي ۾ هڪ اهلڪار مارجي ويو، 6 زخمي. سعودي جي دفاع واري وزارت پاران ڪجهه ڪلاڪن دوران هوائي حدن جي ڀڃڪڙي تي 28 ڊرونز ڪيرائڻ جي دعويٰ. آمريڪا جو ري فيولنگ جهاز عراق ۾ ڪري تباهه. پرڏيهي خابرو اداري موجب فضا ۾ ٻارڻ ڀرڻ دوران ٻن جهازن کي حادثو پيش آيو، جن مان هڪ محفوظ لينڊنگ ڪئي. آمريڪي سينٽرل ڪمانڊ تباهه جهاز ۾ 6 ڄڻا سوار هئا. دبئي ۾ آمريڪي بئنڪ مٿان ڊرون جو ملبو ڪرڻ بعد گڏيل عرب اماراتن ۾ بئنڪ جون سموريون شاخون بند ڪرڻ جو اعلان ڪيو. آمريڪا عارضي طور روسي تيل تي لاڳو پابندي ختم ڪري ڇڏي. آمريڪي اخبار موجب آمريڪي ناڻي کاتي جو چوڻ آهي ته روسي تيل تان پابندي جي ڇوٽ 11 اپريل تائين رهندي. آمريڪي ناڻي واري وزارت اسڪاٽ بيسينيٽ چيو آهي ته بدقسمتي سان ان قدم سان روس کي فائدو ٿي سگهي ٿو. ٽرمپ جي توانائي پاليسين سبب آمريڪا کي فائدو ٿيو آهي. ايران کي ايٽمي هٿيار حاصل ڪرڻ کان روڪڻ اهم آهي، آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي تهران دنيا کي تباهه ڪري سگهي ٿو ۽ آئون ائين ٿيڻ نه ڏيندس، ايران کي جنگ جي ڳري قيمت ادا ڪرڻي پوندي، ايران جي صورتحال تيزي سان بدلجي رهي آهي، ايران خلاف جنگ ۾ سڀ ڪجهه ٺيڪ نموني هلي پيو، اسان جي فوج بي مثال آهي. سنڌ سرڪار پاران Sindh fund management house investment policy 2026 جي مسودي جي اصولي منظوري، وڏي وزير مراد علي شاهه جي صدارت هيٺ سنڌ فنڊ مئنيجمينٽ بورڊ جو اجلاس، چيف سيڪريٽري جي سربراهي ۾ انويسٽمينٽ ڪميٽي قائم ڪرڻ جي منظوري ڏني وئي، ڪميٽي منظور ٿيل بروڪرز ۽ اثاثا مئنيجر جي نگراني ڪندي، ڪميٽي پورٽ فوليو ڪارڪردگي بابت باقاعده رپورٽون بورڊ کي پيش ڪندي. وڏي وزير مراد علي شاهه جو چوڻ آهي پينشنرز جي بچت ۽ عوامي فنڊن جي تحفظ تي ڪو به ٺاهه نه ڪيو ويندو، حڪومت جو مقصد مختصر مدي وارو منافعو نه پر ڊگهي مدي وارو مالي استحڪام آهي، سڀ فيصلا ڊيٽا تي ٻڌل ۽ آڊٽ لائق هجڻ گهرجن، ٽريزري بلز ۾ منتقلي مرحليوار ۽ رسڪ فريم ورڪ تحت ڪئي وڃي. سنڌ حڪومت پاران عوام لاء سفري سهولتن بابت اهم خوشخبري، ڪراچي جي ٽرانسپورٽ نظام ۾ وڌيڪ اليڪٽرڪ گاڏيون شامل ڪرڻ جو فيصلو، سينيئر وزير جي صدارت هيٺ ٽرانسپورٽ اينڊ ماس ٽرانزٽ کاتي جو اجلاس، صوبي ۾ پبلڪ ٽرانسپورٽ کي وڌيڪ بهتر بڻائڻ، نون روٽن ۽ ڊبل ڊيڪر بس سروس ۾ واڌ بابت مختلف تجويزن تي غور، شرجيل انعام ميمڻ چيو سنڌ حڪومت ڪراچي جي اهم روڊن تي ترجيحي بنيادن تي ڪم ڪري رهي آهي، ايندڙ هفتي گلشن معمار کان ٽاور تائين نئون اي وي بس روٽ به شروع ڪيو ويندو، وڌيڪ ڊبل ڊيڪر بسون هلائڻ جي رٿابندي ڪئي وئي آهي، ڪراچي ۾ عيدالفطر کان اڳ نوان اي وي بس روٽ شروع ڪيا پيا وڃن. ملڪ ۾ جمعة الوداع مسجدن ۾ روح پرور اجتماع، عالمن خطبن ۾ رمضان جي فضيلت ۽ برڪتن تي روشني وڌي، پاڪستان جي ترقي ۽ خوشحالي، مسلمان جي اتحاد ۽ ٻڌي لئه خاص دعائون، مسجد الحرام ۽ مسجد نبوي ۾ جمعة الوداع لئه خاص انتظام، پاڪستان سميت سموري دنيا ۾ مسلمانن جو فلسطينين سان ٻڌي جو اظهار، يوم القدس تي بيت المقدس جي حق ۾ ريليون. جروار ڀرسان جهيڙي ۾ نوجوان قتل، ڳوٺ گلڻ ملاڻو ۾ ملاڻا برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿي پيو، فائرنگ ۾ گولي لڳڻ سبب غلام مصطفيٰ ملاڻو سخت زخمي ٿي پيو، جنهن کي فوري طور سول اسپتال ميرپور ماٿيلو منتقل ڪيو ويو، جتي هو زخمن جا سور نه سهندي فوت ٿي ويو. حيدرآباد ۾ ون ويلنگ نوجوان کان حياتي کسي ورتي، گاڏي کاتي وٽ موٽر سائيڪل حادثي جو شڪار ٿي ويو، لاش اسپتال منتقل، سندس سڃاڻپ نه ٿي سگهي، شهرين موجب نوجوان ون ويلنگ ڪندي موٽر سائيڪل سلپ ٿيڻ سبب فوت ٿي ويو. ۽ پاڪستان جي بنگلاديش خلاف بيٽنگ جاري، بنگلاديش ٽاس کٽي قومي ڪرڪيٽ ٽيم کي پهريان بيٽنگ جي دعوت ڏني، پهرين ميچ ۾ بنگلاديش پاڪستاني ٽيم کي شڪست ڏني هئي.